سامارو کان رپورٽ آهي doctor Hem Lal Waghani, divisional bureau chief Mirpurkhas. Samaro ۾ پاڪ فوج جي حق ۾ ۽ پاڪ فوج جي شهيدن کي ڀيٽا پيش ڪرڻ لاء ريلي، پاڪ فوج زنده آباد جا نعرا. خبر موجب Samaro ۾ T E O male primary Muhammad Chohan جي اڳواڻي ۾ پاڪ فوج جي شهيدن کي سرخ سلام پيش ڪرڻ لاء وڏي ريلي ڪڍي وئي جنهن ۾ استادن ۽ شاگردن وڏي انگ ۾ شرڪت ڪئي. ريلي شاهه لطيف چوڪ کان ٿيندي نيشنل پريس ڪلب سامارو پهتي جتي شاگردن ۽ استادن پاران پاڪ فوج جي شهيدن کي ڀيٽا پيش ڪرڻ لاء پاڪ فوج زنده آباد، پاڪستان زنده آباد جا نعرا هنيا ويا. ريلي کي استادن ۽ شاگردن خطاب ڪندي چيو، اسان پاڪ فوج سان هر وقت گڏ قدم سان قدم ملائي هلنداسين، ڇو ته پاڪ فوج ئي اسان جي ملڪ جو اصل سرمايو آهن، ڇو ته پاڪ فوج اسان جي حفاظت لاء هر وقت ڪوشان آهي. ان موقعي تي سينيئر استاد شوڪت قمبراڻي، اشفاق جوکيو، چنيسر ڪپري، راشد علي آرائين، حاجي اسماعيل، ذوالفقار کوسو، آصف پنجابي، محبت بروهي، ڀرت مالهي ۽ ٻين شهرين توڙي شاگردن وڏي انگ ۾ ريلي ۾ شرڪت ڪئي.